haddaan rabo inaan ducaysto ama ilaahay aan baryo, waxa ugu fiican oon ilaahay weydiisanayo waa maxay? وقال ربكم ادعوني استجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. البرنامج كان لي راه ذو أربعة والبو يدعو عصب وبرنامج أسبوع له مالي والبو أربعة هل دعو آدو قابا آدو قيمة بضن أي سوسي ديننا إن شاء الله تعالى أديقنا وحالة قاربا إنا دقيستي أتحفظي ku ducaysatid walaalaha kalena u sii gudbisid bakhiil ha noqonin khayr allah alhamdulillah wassalatu wassalamu ala rasulillah walaalayaal meel walba adduunka ka joogtaan assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuhu waa xalaqadii 18-aad oo barnaamijkii ahaa arbaco walba iyo duco xusub duco gaaban oo aad u qiimo badan walaalayaal xalaqadii la soo dhaafay oo xalaqadii 17-aad waxaan idiin ballan qaaday inaan idiin soo gudbin doono ducooyin aad u qiimo badan oo nebi maxamed sallallahu calayhi wasallam mar kasta uu ku ducaysan jiray walaalayaal nebi maxamed sallallahu calayhi wasallam waxyaalo badan uu ku ducaysan jiray laakiin waxaa jirtay ducooyin khaas ah mar kasta uu ku ducaysan jiray waxa ugu horreeyo nebi maxamed ilaahay weydiisan jiray waxaa waay alhidaaya inuu ilaahay hanuuniyo haddaba siduu u weydiisan jiray nebiga sallallahu calayhi wasallam muxuu dhihi jiray iyo goormuu weydiisan jiray goormuu ku ducaysan jiray ducooyinkan walaalayaal intaanan su-aalooyinkan ka jawaabin waxaan rabaa inaan kuu sheego hidaayada qiimahay leedahay booskay ku fadhiso waxa ugu horreeyo ugu muhiimsan arkaanta islaamka markii tawxiidka laga soo tagay shahaadada waa salaada waay salaadani waxaa jirto rukniga ugu muhiimsan oo haddaa ka tagtid salaadaada waxba ka jirin waxaa waaye suurat alfaatixa suurat alfaatixa inaa aqrisid salaad walbo ragcad walba na salaad walba ragcad walba waajibay kugu tahay suurat alfaatixa oo ah suuradda ugu fadliga badan oo qur-aanka ku jirto waxaa ku jirta aaya aayaddaasna waxaa waaye ihdina siraat almustaqiim idan suuradda ugu fadliga badan qur-aanka waxaa ku jirto aayad ilaahay ku weydiisanaysid hanuun rukniga ugu muhiimsan oo qofka hadduu sameyn waaye diinta ka saaraysana waxaa waaye salaada salaadaasna ragcad walba waxaa waajib laga dhigay bal rukni laga dhigay inaad suuraddaas ku aqrisatid suuraddaasna ilaahay waxaa ku weydiisanaysaa hanuun bal nebi maxamed sallallahu calayhi wasallam waxaa ka sugnaaday xadiid xadiid alqudsi ilaahay wuxuu leeyay yaa cibaadii kullukum daallun ilaa man hadayta kulligiin waa luunsanta ilaa qofka aniga hanuunii maahine ilaaha dhahaay ee fastahduunii hanuun i weydiista waan idiin hanuuninahay walaalayaal nebi maxamed sallallahu calayhi wasalam siyaabo kala duwan u weydiisan jiray ama siyaabo kala duwan ayuu u dhihi jiray iyadoo gaaban iyadoo dheer marba sii uu dhihi jiray qaar ka mid ah ayaa idiin la wadaagi doonaa insha allah tacaala qaar ka mid ah asigaa ku ducaysan jiray qaar ka mid ahna asxaabtiisuu baray qaar ka mid ahna si xadiid ahaan uu noogu sheegay tan labaad siyaabuhu weydiisan jiray siduu u weydiisan jiray muxuu dhihi jiray markuu nebi maxamed sallallahu calayhi wasalam rabo inuu ilaah hidaaya weydiisto muxuu dhihi jiray siduu ducaysan jiray ducooyinka waa maxay ducada ugu horeyso nebi maxamed sallallahu calayhi wasalam mar kasta wuxuu ku ducaysan jiray ducadan allaahumma innii as'aluka alhuda waltuqaa walcafaafa walghina fiiri ducadan afarta kelima ka kooban ducadan imaam muslima soo saaray fii saxiixi afar kelimay ka koobanta oo adduun dhan kuusoo koobayso laakiin afarta kelimo waxaa ugu horeyso uu nebi maxamed sallallahu calayhi wasalam ilaahay weydiistay waxaa waay alhidaaya inuu ilaahay hanuuniyo ilaahuw i hanuuni as'aluka alhudaa
هدى محاوية هدى ميشان وحاوية إلهو إهانوني الدنيا مركان جوب ونكون نولاي خيرك إيغو هانوني هدي خيرك لغو هانوني حماتا ولقاء إلاليوة أذيغو أنسان أو قرر هذين يسيد ووريري لهاد لكن قرر واكن هدين لغيره والغسو هانوني سوماهن تاسوك لوا إلهو إهانوني باطلك إلهو إيغسار حق إلهو يجهنوني لنا عدين ت إلهو بدعاء إلالي حق يجهنوني لنا ذنب إلهو إج إلالي وناج يجهنوني جهل إجسار إلهي وعلم يجهنوني الدين هذا دن وحال هذا إلهو إهنوني باطل كإجسوسار شرك إجسوسار فسهاد كإجسوسار حمانتي إيغا صوصار إيه خير كإيغو هنوني إنتا كريما لنعا الدنيا ديدا حتى إلهيو بزنسان قلا قفان ربا إنان قورسدو قبر هديد قفو ربا إنو قورسدو إلهيو مركزتو وحواناكسن حتى نورشي دي الدنيا دي إيغو هنوني إسكولان ربا إنان لكتو إلهيو كان إيفي عن أو أنيغي أنفعايو دين تيدا أنفعايو أمد ديدا أنفعايو إلهو إيغو هنوني تجارة ربا إنا سميستو بزنسا ربا إنا فرتو واقوال السنة كين ربا إنا قاتو إلهيو كان أغفيا عن إيغو هنوني مركستو كدو عيسو دعذان اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى نبي محمد صلى الله عليه وسلم مركستو إلهي ويدي سنجري أبي سلمة عبد الرحمن ابن عوف ننكل إلهه أبي سلمة أو عبد الرحمن ابن عوف دلي أي وحوي دي عائشة رضي الله عنها وحو كيري نبي محمد صلى الله عليه وسلم هبينك مركو قيام الليل وإستهاج عايو صلاة الليل مركو إستهاج عايو محروق فرفران جري صلاة مركو إنتو سنجلين محوده جري دعاء الاستفتاح على هذا مثلا صلاة مركة الله أكبر تراهد وحرتت وحاجرته أذكار الآخر استاجرته طيب هبينك قيام الليل كوحو ربا ما لنت ولد جوجا لكن قيام الليل كلا مجيد النبي وحو ربا إنه يراه قيام الليل كصلاة مركو قلايو دعاء استفتاح قوني موسى ميسنجري مسكنه كدعو يسنجري عائشة رضي الله عنها وحيت النبي محمد صلى الله عليه وسلم وحو أقري سنجري اللهم رب جبرائيل وميكائيل وإسرافيل فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون اهدني لما اختلف فيه من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم بل نبي محمد صلى الله عليه وسلم علي بن أبي طالب أيا أيمد وحو ويديس إنو دعبرو رسولك صلى الله عليه وسلم وحو وحا كد عيستا وحا تراها علي يو اللهم اهدني وسددني اللهم اهدني إله إهنو الفير محالق بالله إله إهنوني شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى وحو يري سورة الفاتحة وحا صلاة الله غفر ديالي علشان فيري هداية كجرت إلهي إنا ويديستي هداية هداية داس وحا ويديسني سيدنا وحا واي ابن آدم والبا وحو أباهي هي إلا هنوني ابن آدم والبا وحو أباهي هي كايرنس هنون أباهي سيدا درتيد إلهي سبحانه وتعالى سورة وكفر ديالي وحا كجرت اهدنا الصراط المستقيم يعني مالنتي وحاد أقرنيسا تضبئ يتومر أغيران واي أغيران قفكي سنة كنين ويكسي بضان تحي نبي محمد صلى الله عليه وسلم هداية كليم إلهي ويدي سنجري دعا دي سردان أغفي عن إلهي هنون باسمه ويدي سنجري نيس الدعوين كالو نبي محمد صلى الله عليه وسلم كد ذالي جري وآد أغدعو سنجري أيا جرتو جوابتي ذا نوحا واي ها وي جرتا هداربت إنا أغاتدني وإنو أربعة صو صعوتو إيا حلقة دي سقال إيا طبانات وبرنامج كيها أربعة والبئية دعا عصب دعا قابا وآد أقيمة بضن إلى أربعة صو صعوتة لغا قارا ينو حلقة هوا إنا دقي ستد كفا إذي ستد كعمل فشد
ولاها كلاني وسي قد بسيد بخيلها نقولين جزاكم الله خيرا بارك الله فيكم. نبي محمد صلى الله عليه وسلم مركو إلهي بريايو أما وحوي دي سنايو وحاوغو في عن وكدعوي سنجيري وإلهي ويدي سنجيري وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين برنامج كان لي رهدو أربع أول بو يدعو عصب وبرنامج أسبوع له ماني والبو أربع هل دعو آدو قابا آدو قيمة بضن أي سوسي ديننا إن شاء الله تعالى أديقنا وحالة قاربا إنا لقي ستيد أوت حفدي ست كد عيستيد ولا لها كلاني أسي قد بسيد بخير هنقولين خير الله بس الحمد لله والصلاة والسلام على رسول الله ولا ليال مين والبقات جوكتان السلام عليكم ورحمة الله وبركاته وحلقة دي سقال إيا طبانات وبرنامج كي أها أربعة والبقية دعاء عصب دعاء قابا وآد أقيم بضن ولا ليال حلقة دي لصور دافي أو إهد حلقة دي طبان إيا سديدات وحان كسو شاكين دعو نبي محمد صلى الله عليه وسلم مرول بكو دعوي سنجري آد أقو دعوي سنجري دعو ذاس نبي محمد صلى الله عليه وسلم محو أقو دعوي سنجري وكسو شاكين واختيادو كو دعوي سنجريني وكسو شاكين سيو أقو دعوي سنجريني وكسو شاكين حلقة دمات كيدا وحا إسوي ديني مركز سؤال نبي محمد صلى الله عليه وسلم دعا ذاس كذية مو كدعوي سنجري مس دعوين كلو آد أقيم بضنو نبي محمد صلى الله عليه وسلم مرول بكدعوي سنجري أيا جرتو جواب تيذا نوحا لحني ها ويجرتا دعوين كلو نبي محمد صلى الله عليه وسلم مرول بكدعوي سنجري ما انتانه دعا ذي لبادا ايدين شيئا last week arbaad la soo dhaafay waxa idin sheegi nabi maxamed sallallahu alayhi wasallam inuu markasta weydiisan jiray al hidaaya inuu ilaahi hanuuniyo ducada maantana waxay ku saabsan tahay ina ilaahi weydiisatid al maghfira dambi dhaaf inuu ilaahi ku dambi dhaafo mar walbo ina weydiisatid walaalayaal qof walbo annaga naga mid ah waxa hubaal ah inuu maalin dambi galay أما دنبيغا هيا رادا أما هاوينا رادا تاست نارا كيس لكن قفوا البو أنك دنبيغا قلنا كل ابن آدم خطاء وخير الخطاء إلى التوابون ابن آدم والبواقل دمار لكن أغفع وحاوة كان صون نقضو إلهي دنبداف ويديستو إلهي دنبداف إن لو ويديستو أرين فرض معهن برنامج لنا أصمينا هدا حسوساتان وتلاذذ أن سود دينو شليوك أن سود ديناي وليرا فضائل الاستغفار إنا إلهي دنبي داف ويديستد فضاء الشي لاذهي لكن ما أنت وحان ربا سبيسيفيك إنا كوشيغو دعوي النبي محمد صلى الله عليه وسلم مركز تأكو دعوي سنجري إيه وقتي أكو دعوي سنجري لكن إنت أنا كوشيغن دعوي يكون النبي محمد صلى الله عليه وسلم كو دعوي سنجري وإلهي دنبي داف كويدي سنجري وحان ربا إنا كوشيغو وقتي يدو النبي محمد صلى الله عليه وسلم دعا ذان أقل سنجري أما كد دعوي سنجري ولا ليال نبي محمد صلى الله عليه وسلم دعوي كان وحو كد دعوي سنجري مروى البو بل أصحاب تيسا قار كوذا وحي أحسابين هل فرد أسيقو جوغو تضواتا مركب بضان قار كوذا بقول مري حسابين معنى هذا وحاوا هي قفك مروى البو إنو إلهي أنو قدو دن بداف ويديستو مغفيرة إلهو إي دن بداف إنا تراهد مركزتو لكن وحاجرتو وقتي خاصة لو باهاي قفك إنو مركزتو كدعو يستو وحاوا مركا دن بيكشيد مركا دن بيكشيد وحا لقا قباهاي هاي إنا سووي سيستي لبرك عانا توكتي إلهي نو ويديست تراهدو إلهو إي دن بداف سيالة بضانا جرتو أو إلهي لغو ويديستو إنو كودن بدا فقار كميد أهمان تشيغ بل إنتو أغو مهمسن
ayaan kuu sheegaa nebi maxamed sallallahu calayhi wasalam uu ku ducaysan jiray ama ilaahu dambi dhaafka weydiisan jiray. Walaalayaal, waqtiga ugu fiican oo lagu ducaysto duxadan waxaa waaye markaad sujuudsan tihiin. waxaa leedahay rabbi ighfir lii, allaahuma ighfir lii dunuubii kullaha. waqtiga kale lama taqaan, bal waa rukni ka mid ah arkaanta salaada. labada sujuud fadhiga u dhexeeyo maxaa waaye, waa rukni waaye. maxaa la dhahay rabbi ighfir lii yaa la dhahay, cajiib. labadaas fadhi waa fadhiga rukniga, haddaa sameey wey salaadaada waxba ka jirin. labadaas fadhi nebi maxamed sallallahu calayhi wasalam wuxuu dhihi jiray rabbi ighfir lii warxamni ayuu dhihi jiray. bal nebi maxamed sallallahu calayhi wasalam wuxuu yihi qofkaan ducadan xifdin karin ha ku celceliyo rabbi ighfir lii, rabbi ighfir lii, rabbi ighfir lii ha ku celceliyo. idan waqtigaasna ilaahay dembi dhaaf weydiiso. ducooyinku nebi maxamed sallallahu calayhi wasalam ku ducaysan jiray qaar ka mid saddex ka mid ah ayaan kuu sheegaa. tan koowaad, allaahuma ighfir lii dunuubii kullaha صغيرها وكبيرها دقها وجلها ما علمت منها وما لم أعلم. الله أكبر. وحالاذها اللهم اغفر لي ذنوبي كلها. اللهم إلهي أقبل الله إلهي رحمن يا ربي الله يا أبو ريو إيه دنبي لف اغفر لي ذنوبي كلها دنبي غدن إيداف دنبي أنت اسكم جوجين وحير صغيرها وكبيرها تذير يو تذوي صغيرها وكبير دنبي غدن دقها وجلها ما علمت منها وما لم أعلم تان أني أوجهي يتان أوجين يعني دنبي وحاجر تلاقيها بإني أكسيدنت أما كما كاغد أعضاء لاقيها إلهو تاسنا إيدن بداف تان أوجهي إنا سميييني إلهو إيدن بداف. مت كلا جرت النبي محمد صلى الله عليه وسلم بري أبو بكر رضي الله عنه وهكسو شيكيني والتحيات كا مركا دميسد انت هذا كبحن لا أقرستو. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. الله أكبر. اللهم سيدوك التنى اللهم أكو بالله بيسا إني ظلمت نفسي نفتي ذوا ظلمي دنبي وحي على بضن أكو ظلمي إيه فاغفر لي ظلمي بضن وذعا هل ما ظلمي بضن أكو ظلمي إله إيه فاغفر لي إله إذن بداف مغفرة من عندك مركات ترى وحاقري ساي مركا لا يغفر الذنوب إلا أنت إله يوقف ذنب داف أو أديك كأهين مجرى إله يو إي ذنب داف أدون كاغان أحي وحنكسو قبا قبينينا دعا ذا أوفي عن أو إلهي ذنب داف لقوي ديستو. سيد الاستغفار على دها استغفار تان أما ذنب داف كان إلهي لوي ديسنا يا سيد كيذا وحول بوحيليهن مضح سوما مضح ميل كسر ريسو لصلاحة مجرت سوما دعا ذا مركوات دعوينك إلهي دم بداف لووي ديس سيد كوذا ماشي أغسر ريسا واي نبي قابا نوشيق وا سيد الاستغفار على دعا ذا حدا صبحي إلهي كوي ديستي وأقرستي أديق ومعنى هذا يقان يقين سن قلبي كي يقين سن إلى عصرك أنت لقاعدن هذا دائما دائما وأهل الجنة إن شاء الله عصرك هذا أقرس تدني أذى ومعنى هذا يقان يقين سن وحي شيء سنة ونلقاعدن صلاة الصبح لقاعدن مال أنت كان لقاعدن هبينك رحلة دائما تي إلى يقوت ماذو أهل الجنة هاي أيام يا مركت عضا سيد الاستغفار سأله وبحي حديث كان وحوك كجرا صحيح البخاري وكجرا دعاء صدوا من حيث أسا مركز تقول دعوة. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي
وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. الله أكبر. دعاء فيري. اللهم أنت ربي إلهي أذيك ربي جاتي عبودية ما يشانك قرت مارك إنه إلهي ربي جاتي خلقتني وهي أبورتي هذا أبورتي هو يدي أبيه جعشها وأنا عبدك أدون كاجي وأنا على عهدك ووعدك ما استطعت بلنتي أن كاق هذا إن المصري نهارا ما كان دبرك أبيه آدم كجري أي ولدها جنه مسلمة عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنع إله هو دم ببدنه وحن كان ما كان كلي وحياله بدنه سمي أبوء لك بنعمتك علي إلهي وحن كوقر نعمة بدنه سيسي وأبوء بذنبي ذنبي جيجا وكوقر وكسهر لي إلهي فاغفر لي إله إذن بداف فإنه لا يغفر الذنوب إلا قفا أذي أهيرو ما أنت إذن بداف هايو مجرتو تبور عليال دعوينك أهدك أقيمها بضنا النبي محمد صلى الله عليه وسلم مروال بكد عيسين جيري وحاواي إنو إلهي هداية ويديستو إنو إلهي هنوني أربعة دي لصور دافان كسو شاكين وحوكالو إلهي سبحانه وتعالى ويديسين جيري إنو إلهي أذن بدافو الله بضان باسمية اسم متكلا جرتو جوابتنا وحاواي ها متكلا جرتو لكن وقت جانا قد ماضي وينو أربعة صو صعوتو إيو دعا سدحات ودعوين كي نبي محمد صلى الله عليه وسلم مر والبا كد دعوي سنجري وبدين جري أصحابتي سبري أنقنا نودر دارمي إنا كد دعوي سنة أقدم بينتي الله سبحانه وتعالى وحاوي ديسنا ندم بيين المضاف يا رب اغفر لنا ذنوبنا كلها صغيرها وكبيرها دقها وجلها ما علمنا منها وما لم نعلم آمين لها جزاكم الله خيرا بارك الله فيكم إلى تنبيهنا هدافو إلى أربعة صوصعة الأجارة وحايدين لقباهن يهي إنا دقي ستان حفظ السان كعمل فشان ولا لهينا كرنا وسيقود بسين جزاكم الله خيرا بارك الله فيكم نبي محمد صلى الله عليه وسلم مركو دعوي سنايو دعاء أوفي عنه كد عيسين جري وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين البرنامج كان لي هذا أربعة والبو يدعو عصب وبرنامج أسبوع له ماني والبو أربعة هل دعو آدو قابن آدو قيمة بضن أي سوسي ديننا إن شاء الله تعالى أديقنا وحالك عربا إنا دقي ستيد أود حفظي ستيد كد عوي ستيد ولا لها كلاني وسي قد بسيد بخير هنقولين خير الله بس الحمد لله والصلاة والسلام على رسول الله ولا لها إله درتيس وجعله مير والبآد جوبتان السلام عليكم ورحمة الله وبركاته وحلقة ذي لباتنات وبرنامج كي أها أربعة والبئيو دعاء عصب دعاء قابل وآد أقيم بضن ولا ليا الحلقة ذي لصو رافيو سقال إيه طبانات إيه حلقة ذي كهر ريسو سديد إيه طبانات وحان كسو شاكيني لبد دعو وآد أقيم بضن والنبي محمد صلى الله عليه وسلم مركزته كد دعوي سنجري ما انتنا إن شاء الله تعالى وحان ربا إنام كل وذاقو دعادي سدحات أو كمد إهيد دعويكو النبي محمد صلى الله عليه وسلم مر والبو كدعوي سنجري ولا ليال دعادا سنة وحاواي إنا إلهي كم ينقشد نار جننا ويديستي الله أكبر إنا إلهي جننا ويديستي وإلهي جنكو سيو ليبان كوين مجرتو إلهي سبحانه وتعالى أسيقو أرنتاس نوشيقايو وحو قرآن ككويري فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز الله أكبر قف كالنار تلقبت باديو جنذنا لقيلي ووليباني ولي باني
تاسوا ليبان تفونت نبي محمد صلى الله عليه وسلم مركو إلهي نارتك كما قنقلاي جندنا ويديسناي وحو أقيهي إني تاستهي ليبان تفونت أنقنا نبي محمد صلى الله عليه وسلم وإنو دردارمي أحاديث بضن أيونو وشيغي دعوين بضن أيا كسكناتي قار كمده أيا إذين لش وذاقا إن شاء الله تعالى لكن إنتا دعوين كاسكولا وذاقا وحان ربا إنان كوشيغو إناد إلهي جنة ويديستد نارنا كما قنقشيد وعمل آد وناكسا وسنة نبي محمد صلى الله عليه وسلم حتى هدادن أفعالي بقرنينين لغضا ردت إلهي كوي ديسو أف صومالي هدادة قانت كوي ديسو إلهو نارتان كامغن قالي جنة كوي ديسو أف تشينيس هدادة قانت كوي ديسو وحاربتت كله أف عربي هدادة قانت ويكاغا في عانتاي هداد دعوين كحفظ سيدن ويكاغا في عانتاي إنجليش دا كود دعوي سني سيدن لغة كستو إلهي وفهما تن أوفي عن ودعوينك نبي محمد صلى الله عليه وسلم كسبنات ويجابيهن حفظي حدادا حفظين كرين لقد تقانت إلهين النار أجمع جنجل جنني كوي ديسو خير الله كسية عائشة رضي الله عنها وحي تيري نبي محمد كصلي صلى الله عليه وسلم وحو إبري دعاء وإلهين النار تكما جنجش جنن ويديسو دعاء وحواي اللهم إني أسألك الجنة وما قرب إليها من قول أو عمل وأعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل دعاء معنى هذا وحاوي وحالاذه اللهم إلهي إلهي أبوري أن عابدوي إني أني أسألك وحان كويديسنا الجنة هذا جمعتين إن على هذا أذيك فاملك هذا دعيس المسلمين تدعيس إني وحان كويد إني أنيق أسألك وحان كويديسنا الجنة إله الجنة ذانا كويديستي وحان كلو كويديستي وما قرب إليها من قول أو عمل وحكستو جنة ذان إيدوين آيو هذا الحنقطو آية الكرسي كإناس أقري صلاة والبوفرد قداشي هذا توحيد كينا إيقودشي وحكستو هذا الأيدوين آي جنة ذا كويديستي وحان كلو كوي ديستي عمل كستو إيدا وينا ييني وكوي ديستي صلاة إنا انتو كدو دادك مسلمين تينا عاويو عمل كستو خير أو جنة إيدا وينا ييني وكوي ديستي حان كلو وحانا كاما غنقالي النار أعوذ بالله إلهوا كاما غنقالي نارتاس إيو وما قرب إليها من قول أو عمل أما وحكستو نارتاس إيدا وينا قول هنقضو حضل أما عملها النقطة وحلا سميها النقطة قول تدك قارك وحلا حضر إنو الله لكن ودكوسو لقين نار تطبات سنو وح أفكارك صوب بحاي إلالي خير الله كسي لأن عرب كان وحو كسمي نار كوكالي كرتا جنة كوكالي كرتا وحان كالو كاما انجليا عمل كستو إيد وينا زنا فاحشة إله تاسن وكاما انجلي جنة ذا إن لو يديستو نار تانا لقاما انجلا صحابة حتى واسمين جرين مالي مال ما هكمي نبي محمد صلى الله عليه وسلم نو أركي صلاته كبحو دعوي سنة مركز ويرو محاكو دعوي سنيسي نينكي وحوك يري يا رسول الله لا أحسن دندنتك ولا دندنة معاد يا رسول الله وحاشيقي ما أنترا أقرنيسيد إي معاد نينكا وحبرتس وحو أقرني ما أقانيني يعني وحاس لكن إلهي جنة ويديستاي نارتنا واكما ينقلا نبي محمد كسل صلى الله عليه وسلم وحو يري حولها ندندن وحان أن أقرنين وجيده ما أنتنا قعمك رأو متاقين عن ساس لهم إنها إلهي جنة ويديسنا ناران كما قلنا وحاسميني سدوا صحة قوة إلهي جنة ويديسو نارنا كما قلنا إلهي إن نار تلقم كما قلنا وحي كمتا على مويك عباد الرحمن والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إلهي نقبت بادي نأرت جهنم النبي محمد صلى الله عليه وسلم وحونو شيقي حديث صحيح وحو يرقفكي كدعو يستدعو عذا صبح والبسد أحمر قلب والبنى سد أحمر جنة وحيلاذة إلهي وهب الإسوء قيلي وإكاوي ديستي نارتنا وحيلاذة إلهي وهب الأمهبلو
إيجا مجان قيل وإيكا مجان قلي جنة قيل أنا أهتي ذهكين. اللهم إني أسألك الجنة وأستجير بك من النار. اللهم إني أسألك الجنة وأستجير بك من النار. اللهم إني أسألك الجنة وأستجير بك من النار. دعاء أبو ماي. إلهي وحان كوي ديستي جنة وحان كام جنجالي نار. صبحين سدح مركو دعيسو قلبتين سدح مركو دعيسو أهل الجنة الله نقديقو نار تاني الله نقبت باذيو آمين دها. ولا ليال إنو إلهي نار تكابت باذيو أهل الجنة نقطت واليبان سدو إلهي سبحانه وتعالى قرآن كي سمو الشيء آياتك بات إله وحول فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. قفكي لقبت باذيو نارتا جنة قال وليباني إله سبحانه وتعالى آيك لنا وحوكيري إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. ليبانت خنت ليبانت وين ليبانت وقف والبربو واتاس نارتنا إلا قبت باديو جنة لقيليو. إله وحانكوي ديسني بأسمائك الحسنى وصفاتك العلى إنا نارتنا قبت باديسي أهل جنة نقلكتد. اللهم إنا نسألك الجنة ونستجير بك من النار. اللهم إنا نسألك الجنة ونستجير بك من النار. اللهم إنا نسألك الجنة ونستجير بك من النار. إله جنة كوي ديسني نارتني وكام مغنقلني آمين. أقول دم بيتي النبي محمد صلى الله عليه وسلم دعا ذا باسمه كدعو يسنجري جوابته وحاوايا مايا حلقة دي سديد إيطوانات واكسو شاكين الدعاء آدو قيمة بدن النبي محمد صلى الله عليه وسلم روالبو كدعو يسنجري كنقو حلقة دي سقال إيطوانات واكسو شاكين الدعاء كالو آدو قيمة بدن النبي محمد مركز كدعو يسنجري حلقة ذا لباتانا ضمانتنا واكشاكيني دعا ذا آدك أقيمها بضان إلى إله النار كما ينقشت جنة ويديستي دعا كلما نور لمنو النبي محمد صلى الله عليه وسلم مركز تكو الدعوي سنجري جوابتنا وحاوية حا هدار ربتد إنا أغاتدنا وإنو أربعة صوصعاتو يكو دافن أربعة صوصعات ودعو آد أقيمة بضانو آد أفائدة بضانو كل يبانيست إن شاء الله تعالى إلى أربعة صوصعات لغا كارين وحا لغا أحربا إنا دقي ستد حفدي ست كفائدي ستد كعمل فشد ولا لها كلان أسيب بسد. جزاكم الله خيرا بارك الله فيكم خيرك أكتاد يو استاغن كليب كان سيقود بي أما أدقي حفدي وددك الله عدا أوقفي عنو نبي محمد صلى الله عليه وسلم مركز تكدعو يسنجيري أذير كيس عباسنا أوبر مركوير الدعاء في عن إبر محيطها. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. برنامج كان لي راهو أربع أول بو يدعو عصب وبرنامج أسبوع له ماني والبو أربع هل دعو آدو قابل آدو قيمة بضن أي سوسي ديننا إن شاء الله تعالى أديك أنا وحالك أهربا إنا دقي ستيد أود حفدي ستيد كدعوي ستيد ولا لها كلاني أسي قد بسيد بخير هنقولين خير الله بس. الحمد لله والصلاة والسلام على رسول الله ولا لها إلهي درتي سأجعلها ميل والبآد جوتان. السلام عليكم ورحمة الله وبركاته وحلقة دي كو إيه لباتنا أو برنامج كي أها أربعة والبقية دعاء عصب دعاء قابا أو آد أقيمة بضن ولا ليال حلقة دي لصور دافو إهيت حلقة دي لباتنا مركان كسو شاكين الدعاء دي آد كأقيمها بضنيت أو إهيت إنا إلهي جنة ويديسة نارنا كما ينقشد حلقة دمات كيدا سؤالا إسويديني نبي محمد صلى الله عليه وسلم دعاء سكلية ميو كدعو سنجري
مس دعوين كلو كدعوي سنجري جوابتنا وحان لحن دعوين كلو كدعوي سنجري قار كمت اهنا واسو شاكني حلقة سديد اي طبانات اي حلقة سقال اي طبانات ايان خصو شاكني قار كلان ويجران او وحان لحن اربعة سو سعوتو ايان ايدين شاكي دونا بلانتين والا قاري ما انت وحان رباي مركا انام كو شاكو دعاء دو قيمة بضن نبي محمد صلى الله عليه وسلم كدعو يسنجري أذير كيس عباس ابن عبد المطلب مركو ديستي إنو دعا في عمبرنا دعا داس بري أنقنا نأمري إنا سمينو لو باهيه قف والبو أنقنا نقمد السبحي إيا قلبتي إنو كدعو يستو نبي محمد كصلي صلى الله عليه وسلم مالي مالمها كمده من بركو استهاجي وخد بذي كدبنا وووي نبي محمد وووي مركز وحويري سلوا الله العافية إلهي ويديست عافية العافية ويديست فإن أحدا لم يعط خيرا من العافية والإلهي ويديست عافية والله قفل مسين ويري نبي صلى الله عليه وسلم يقين تكذب إيمانك كذب عافية وحكا في عن سلوا الله العافية مرك إلهي وحا ويديسة العافية أما العفو والعافية ابن عمر رضي الله عنهما وحويري نبي محمد صلى الله عليه وسلم كموسى تيجي الصبح والبو يا قرب والبو إنو يراه دعذان. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي اللهم استر عوراتي وآمن روعاتي اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي سي أقيم بضانتي ومعانتي دعا ذان مالين مالمها كمدة عباس بن عبد المطلب عم النبي صلى الله عليه وسلم أي وحو أيمد ويلكو أذيركو أها والنبي محمد صلى الله عليه وسلم أها وحو كويري ويلك ولالكي يوحى ربا إنا إبرتي أرن أنكد عيستو أما الدعو أن كد عيسو عباس بن عبد المطلب رضي الله عنه مركو سؤاشي ويدي وإسكبحي هادنا مالين كالوصون نقطي وحو يري يا رسول الله علمني وحاد إبرتا خيرا خير إبر نبي محمد صلى الله عليه وسلم وحو يري يا عباس عباس ويا عم النبي نبي محمد أذير كيسو إلهي وحاد ويديسة المعافاة أما إلهي وحا ويديسة العفو والعافية في الدنيا والآخرة هذا بدعو ذو النبي محمد صلى الله عليه وسلم أذير كيس بري إنو كدعو يستو محاواي اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة أما اللهم إني أسألك المعافاة في الدنيا والآخرة فالنبي محمد صلى الله عليه وسلم حديث كلو أبا هريرة ورنا رضي الله عنه وحويري ما من دعوة مجرت الدعو وكدعو سناي الدون كدعو سناي كفض بضن إنو إلهي ويديستو المعافاة في الدنيا والآخرة أما العافية في الدنيا والآخرة لبرز حديث بوحي كجران صحيح الجامع حديث ككوبات عباس رضي الله عنه مركو اي النبي محمد صلى الله عليه وسلم وحير علمني خيرا وخير ابر هذا المر لباد وكعلي نبي وحير عباس نبي قادر كيسو الهي وحد ويديسه العفو والعافية حديث كلباتني ابو هريره ورناي النبي محمد صلى الله عليه وسلم وحول دعو الدون كدعو يستوحى اوغفي عن افضل دعاء وحاوغفي عن إنو إلهي ويديستو المعافاة في الدنيا والآخرة أما العافية في الدنيا والآخرة هدبا دعوين كان معنى هذا
محاور لكن انت معناها كوشي وحار رأينا وقدر حديثك أبو بكر رضي الله عنه ما لما المها كميد الددك ويمي وأخد بدي وحويري قفك أدونك وحلصي وحا أغفي عن اليقين والمعافاة قف أدون وحلصي وحا أغفي عن يقين قلبي يسكر إنه إلهي معافاة معافاة معنى هذا مركة هدى أغانينا إن شاء الله ولا ليال العافية أما المعافاة وحا أمتقانا إنه إلهي كأمانجليو كامرنجليو وحو البوحن الدنيا سوقاذنين إنه إلهي كامرنجليو جشر إنه إلهي كامرنجليو والول إنه إلهي كامرنجليو حمان إنه إلهي كامرنجليو الدنبي إنه إلهي كامرنجليو وحو البقى أنا عبنته أما كل باية إلهي أسألك المعافاة قف عافمات قوم عارتين بيسي لدى سكر قوديو قف عافمات قبو واللحديس اللي حال قبو ووحو باهنين تاسوا معنا إله وحال هذاهي أسألك المعافاة الدنيا انت نجوغ وحال روائنا إثيسي معافاة وحو البؤيغ عافي وحو البؤيغ النبت قيلي كان أغير إلى كان أغوين لبدا المرتبية إغا عافي انت كلمة وحال هذا في الدنيا والآخر آخر هذا نوحي يكون بالله بنيسا قبرك مركا قشي إلهي إكستو قبرغان إيغو إمالها إيغا عافي سؤاشين لوقتك إيغا عافي عذاب القبر إيغا إلالي إيغا نبدقيلي معنى هذا وحاوة قبرغ يليغو إيمانينو يليغو ديبل آخر مركان تغاني إلهو حسابته إيغو أدكينين إلهو نارته إيغا عافي إلهي وضد إنا لبعطة كمارو سيراتك مركان مراي لبعطة إيني نغضوا كام مغان قالي معنى هذا وحاوة آخر قبرك كب الله وضوء مركان لنتو قبرك قرو إلى مالين وقتك أو قدن بيو أو أن جنة قلعيو إلهيو إيغا عافي لبنان إيغا حاي لبنان إيغا مغنجيلي هدي لغو مغنجيلي مركا الدنيا لغو مغنجيلي آخران لغو مغنجيلي محاتي ليسا قفكي الدون لغو مغنجيلي والا إلالينا حمان لنا لغا إلالينا لبنان لغا إلالينا قفكي آخرا لغو مغنجيلياني عذابنا لغا إلالينا دباتنا لغا إلالينا قفكي لوضاس لسوق الدرنة الدنيا قفي عنو نقونا ذاتك دنجعيين آخرا وحو نقونا أهل الجنة إن شاء الله تعالى اللهم اجعلنا من أهل الجنة إلهو نغلي أهل الجنة أبو دنبينتي الله سبحانه وتعالى وحوي دي سنين دنبينا إنو ضعف إلهيو دنبينا هي دنبينا ضعف اللهم إنا نسألك العافية في الدنيا والآخرة اللهم إنا نسألك المعافاة في الدنيا والآخرة إلهي ودتك نارتك حريني سنقدر إلهي أهل الجنة نغدي آمين لها جزاكم الله خيرا بارك الله فيكم دعاء ويرت سوما حلين حتى مردم حفظي كد عيسو ولا لها كلاني وسيو قدبي ودعاء لود عيسو تنعوفي عن سيد النبي صلى الله عليه وسلم ودعاء عباس مري إذن أذينا كد عيسو ولا لها كلاني وسيو قدبي دعاء كلاما نور لمن النبي محمد صلى الله عليه وسلم مركز كد عيسو جري جواب تنعوحا ويحا هدار ربطت إنا أغاتدنا وإنو أربعة صوصوته يكو دافن أربعة صوصوته ودعو آد وقيمة بضنو آد وفائدة بضنو كل يباني سيد إن شاء الله تعالى إلى أربعة صوصوته لغا كارين وحا لغا ربا إنا لغي ستد حفدي ست كفائدي ستد كعمل فشد ولا لها كلان أسيبت بسد جزاكم الله خيرا بارك الله فيكم الحمد لله والصلاة والسلام على رسول الله ولا لها إله درتيس وجعله ميل والبآد جوكتان السلام عليكم ورحمة الله وبركاته وحلقة ذي لباتن إيا لبات وبرنامج كي أها أربعة والبئيو دعا عصب دعا قابا وآد وقيمة بضن ولا لها الحلقوين كي لصور دافتيكو إيا لباتنات إيتي لباتنات إيتي سقال إيطمانات بو وحان كسو شاكيني دعوين آد وقيمة بضن ونبي محمد صلى الله عليه وسلم مروال بكو دعوي سنجري حلقة دي لصو دافي وحان كسو شاكيني دعا آد وقيمة بضن دعا ذا سنوحي إهد إنا إلهي ويدي ستد العفو والعافية
onahney Nebi Muhammed sallallahu alayhi wa sallam adir kisa Abbas ibn Abd al-Muttalib marku yimidu u dardaarna Allahumma inni as'aluka al-afwa wal-afiya fi ad-dunya wal-akhirah ama Allahumma inni as'aluka al-mu'afata fi ad-dunya wal-akhirah bal wuxuu yiri du'a la du'aysta wa tan ugu fiican xalaqada dhamaadkeedana su'aalan isweydiinay oo ehe du'a kala ma jirta oo nabi maxamed sallallahu alayhi wa sallam mar walba ku du'aysan jiray oo kamid ah du'ooyinka aadka u qiimaha badan oo nabi maxamed sallallahu alayhi wa sallam mar walba ku du'aysan jiray jawaabtana waxaan dhahanay haa way jirtaa maanta arbacane du'ada san maqriina insha allah ta'ala walaal du'adana waxa waaye ina ilaahi waydiisatid athabaat inuu ku sugo naxam inuu ku sugo qofkii la sugo wuu liibaanay adduunyana wuu ku liibaanay aakharana wuu ku liibaanay ilaahi subxaanahu watacaalaa wuxuu yidhi يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة يثبت الله الذين آمنوا بالقول الثابت قول ثابت في الحياة الدنيا الدنيا تيجوان إيو وفي الآخرة آخرة مكيتا قال قتادة رحمه الله تعالى وحويري في الحياة الدنيا معنى هذا وحاواي خير كإن لوافجيو عمل كونك سنة لو أرزاقه aakharana waxa waaye qabriga ugu horeeyay in cadaabta laga badbaadiyo aakharana naarta laga badbaadiyo hadii cadaab qabri laga badbaadiyo naarta laga badbaadiyo macnaheedu waxa waaye insha Allah ahlu janna tahay Abdullah ibn Amr ibn As radiyallahu anhuma nabiga sallallahu alayhi wa sallam wuxuu ka wariyay wuxuu yiri qala rasulullah rasuulki ilaahi sallallahu alayhi wa sallam wuxuu yiri إن القلوب قلوب العباد الدومن كقلوب تودا بين أصابع الرحمن إلهي أصابع ذي سلبكمد أي كجران كقلب واحد هل قلب هل ابن آدم وكل قلبي يصرفها كيف يشاء سدو السجر ربو أي وجد كديا كدبنة نبي محمد صلى الله عليه وسلم وحنو شيء دعاء لوجود عيسو اللهم مصرف القلوب صرف قلوبنا إلى طاعتك إلهي اللهم إلهي مصرف القلوب الله قلبي قد كديو مربى ميل أدره صرف قلوبنا قلوبتنا وحا أدرتا يوكو أدسا على طاعتك طاعة ذاك أدي إلهي قلبي أدون كان هو إزقد قدنا قلبي وحلو بحوها وكثرة التقلب إزقد قدنتي سابضا مركز إلهي وحوي دي سنيسا إلهي قلبي إزقد قدنت بضا كسك دينت هذا يا ربي إلهي سبحانه وتعالى قرآن كيسا آية بضا أيو أغاحت لي قلبي إزقد قدنتي سوحون وشيغي حتى دعوين لو دعويستو إلهي سبحانه وتعالى سورة آل عمران بيتك أوجوه الرأي آية آدو قيمة بضنا أوجرتوا آية أودن بيسو آية دقوك الرأي سواء آية داسنا ودعوة النبي محمد صلى الله عليه وسلم دعاء ذا أوجو بضنا وكد عيسن جري سيد الصحابي قنا ورنا يوحي إهيد يا مقلب القلوب ثبت قلبي على ديني الله قلبي قد قديو قلبي دين هذا كسك عجيب دعاء ما انت ويكدو انت دعوين كهرا وحي اقدو انت متقانا نبي محمد صلى الله عليه وسلم ايا ادو بدعوين سجيري لبا الصحابي ايا كوريس الرنتاس دعاء كوباد وحا وري انس انس رضي الله عنه وحويري وحا ارك النبي صلى الله عليه وسلم ودعاء بضينا مركزا وحاقودهي آمنا بك يا رسول الله رسولك إلهي واك الرميني هل تخاف علينا ميا نبقيسا وحانا قبقيسد ميا جرو مركز النبي صلى الله عليه وسلم وحوكير نعم هاوى إذين بقى إن القلوب قلب يد ابن آدنك بين أصابعين من أصابع الله
وحي كجران لبفرود أو كمد فروينك إلهي يقلبها كيف يشاء سدو دونو وقد قديا حديث كلابادنا عائش رضي الله عنها يا ورينيسو وحيت يا رسول الله رسولك إلهي تكثر من هذا الدعاء دعاء ذان وابضي ساية محاد عي نبي محمد حوير صلى الله عليه وسلم يا عائشة إن القلوب قلب يد ابن آدمك بين أصابع الله عز وجل فروي لبفر وفروينك إلهي كمد أي كجرتها فمن شاء أزاغه قفكو ربو اللمنا قفكو ربانه وهنوننا إله دتك هنونني سيدنا قدر لبدا حديثنا وحاصو صاري إمام الترمذي شيخ الألباني لبدا حديثنا صحيح أيو كدقي هذا الدعاء سنوي محمد صلى الله عليه وسلم بدي جري محيته يا مقلب القلوب ثبت قلبي على دينك أما وحديثك اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك مر كلامك علنا يا مقلب القلوب ثبت قلبي على دينك معنى هذا نوحى يا رب ربك يا أبوري رزقي السيو هو يدي إيابه إيجعل إلهيو الله قلبي قد قدياته سيدو نبي محمد نوشيغي قلبي وحو كجرا لبفر وفرحا كمد واقد قدساي قلبي ذا مقلب القلوب إلهي قلبي قد قديو أني قلبي ثبت قلبي قلبي وحا كسرتا كسكتا على دينك دينت هذا كسك دينت إسلامك كسك قف وناكسن هنوسن إيقادك ها إيقادك قف أمو أما قف وناكسن قضال كهاللابي إله ها إيقادك إله يو قلبي خيرك كسك إله يو قلبي وناك كسك هدو إله قلبي وناك كسك وحمان تنم والغا إلالنا إله يو قلبي دينت هذا كسك دعا كلاما نور إمانو النبي محمد صلى الله عليه وسلم مركز دو كدعوي سنجري جوابتنا وحاوية حا هدارت إنا أغاتدنا وإنو أربعة صوصعاتو يكو دافن أربعة صوصعاتو والدعو آد أقيما بضنو آد أفائدة بضنو كل يباني ست إن شاء الله تعالى إلى أربعة صوصعات لغا كارين وحا لغا ربا إنا دقي ستد حفدي ست كفائدي ستد كعمل فشيد ولا لها كلام أسيبود بسيد جزاكم الله خيرا بارك الله فيكم خيرك أكت هذا يو استاجن كليب كان سيجود بي أما أديج حفظي وضد كلام إلهي وحد كم جن قشة إني كل عض أفرتان أحن وآت كأحن أما متكاد تن أوجه الرئيس وحد إلهي كم جن قشة نعمة هيستي إني هالمركاتك كازوشو وحاد كلو إلهي كم مغنقشا عافيات هايستي إلا قاضو حنون إي والول إي إبلغو بدلو وحاد كلو إلهي كم مغنقشا هالمر مصيبة إني كوغسو دكتو تنافرات وحاد كلو إلهي كم مغنقشا إني كوغسو دكت هالمر إلهي عرديسا وحاد نسيب وناقه إنو النبي محمد كصلي صلى الله عليه وسلم إنو شاقي دعو أن إلهي أغم مغنقلينو أفرتان أخرينو آتك أحن حدب دعا ذاس وامحي قورمان الودعو وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين برنامج كان لي رادو أربعة والبو يدعو عصب وبرنامج أسبوع لأه ماني والبو أربعة هل دعو آدو قابا آدو قيمة بضن أي سوسي ديننا إن شاء الله تعالى أديقنا وحالك أربعة إنا دقي ستيد أوت حفدي ست كدعوين ستيد ولا لها كلانه وسي قد بسيد بخير هنقولين خير الله بسيد الحمد لله والصلاة والسلام على رسول الله ولا لها إله درتي سجعنا مين والبقات يوكتان السلام عليكم ورحمة الله وبركاته وحلقة ذي لباتن إيا السدحات وبرنامج كيئها أربعة والبقية دعا عصب دعا قابا وآد أقيم بضن ولا ليا الحلقوين كي أفرت لصورنا في كي لبي لباتنات كي كوئي لباتنات كي لباتنات
يكي سغال إيه طبنات بو وحان كسو شيكيني دعوي النبي محمد صلى الله عليه وسلم مرور بأوكو دعوي سنجري دعوي آدو قيمة بضن إلهي وحيال أوي دي سنجري حلقة دي لصو نافي أو إهات حلقة دي لبئي لباتنات سؤالا إسوي دينا وحي إهات مجرتا دعو نبي محمد صلى الله عليه وسلم كو دعوي سنجري مرور بو مسا انتا سكاليي كو أكيد جوابتنا وحان داني ها ويجرتا مانتو أربعان إن شاء الله تعالى جوابتي إذا أيام بحنينا ولا لأن النبي محمد صلى الله عليه وسلم مرول بوحو كم جنجري جري إلهي أفرتان أرن وأفر أرن وآد أحن لو باهي مركز تينا إلهي كم جنجشي كد عويسو دعا ذان سيدو إلهي كا جم جنجليو أفرتان أرنو آد كأحن دنبقاق الله دافين دعا ذا ما انت كوة ذنه دعوين كهورا لنوي كدوانتاي ودعا آدو قيمة بذن و إلهي كم من قليس أفر أرنو آدوهم و هدي متكمد كوة لعضو نلاشي الدنيا ذا كدقيس سيدا درتيد وحان كاربا دعا ذا إنا سفي عن أدقي ستيد حفظ ست كد دعوي ستيد ولا لها كالانه وسيقود بسيد دعا ذنا وحا صو ساري إمام مسلم كتابك صحيح المسلم أي كجرتا هذا بدعو هذا سفي عنا مودقي سنو سترتيبا أشيغا عن حفظنا إن شاء الله اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك آمين مركب علينا اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك اللهم آمين هذا الدعاء ذان محيته معنى هذا محاوي كان أبوه الرئيس إلهي وحد كما ينقليس زوال النعمة نعمة ذي إني كازوشو كازوشة وحالك وذا إني بحث إيسان كوسو نقولين نعمة ذي آهي ستي ظاهر كتموقتو إي تنكو قرسي تاوكتي إي تاوكيين بو هالمر إني كاتكتو إيسان كوسو نقولين تاسا زوال لبها إلهي وحا كما جنجليسا مارك نعمة آهي ستي إني هالمر كاتكتو إيسان كوسو نقويسو تنلبات إلهي وحا كما جنجليسا تحول العافية عافية دي آد هايستي إن لغا حول لغا بدل لغا وريجيو قف عافيمات قبع عافيمات يا لغا قادي وحا لغو وريجيو وحا واي جرو كي هور واو لغا قادي بالنعمة هايستي واو وناكسينيد واو لغا قادي تندن بوحا واي عافيمات هايستي وناغا هايستي واو لغا قادي جرو إيو مصيبة لغوغو بدل تاسن واتن لبادو إلهي كمي ينجليس تنسدحات إلهي وحاد كمي ينجليس فجاءة النقمة هل مر نقمة إني فوسو دكتور نقمة وحاوية أبسط نعمة ذا أبسط كذا واي هل مر أذو إسكفيو إني مصيبة فوسو دكتور ما أردت قف إسكفيو بها هل مر شركة دولها قبتي ما أردت قف فيو بها عروتي سي أفرح سنة هل مر مدفع قصو دعي ما أردت داد أيقو فرح سنة أروسو سعلا هل مر قاري إنو ببوري عروتا كورنا ماتي نقمة هل مر فوسو دكتور على دها تاسا إلهي كما قلت فجاءة النقمة هل مر نقمة إني خوسو بودا إلهي كما قلت تن أفرادنا إلهي وحا كما قلت سخطه إله هي عروني إله هي حناق وحو البحر دعو لكن إله وحا كما قلت سخطك عرض هذا إني إغسو دكتان كما قلت هدو إلهي كو عرضو يا وحكو قبن كرقفنا تاس وحي إهد معنه يو قابا واي هذا وحنا ربنا إن نكر استأجنو دعاء معنى هذو أميسترانو شامله محاول لأن الدعاء ذو قيمة بضمائية ونبي محمد صلى الله عليه وسلم كدعاء سنجري قفوا البو مسلم أباهية إنه كدعاء استو معنى هذا ربنا مركزي ديتيل ديب إن حوب وده وقلنا إن شاء الله تعالى هل حلا أكر استأجينا تنكو بعدنا كوب الله بينا اللهم إني أعوذ بك من زوال نعمتك إلهيو اللهم إلهي جيو ربي جي أبو ريو
ربك هو يدي إيابه إيجي علايو أعوذ بك وحان كام مغنقلا قفل مغنقلا إله أهوي إلهي هدو حكام مغنقليو وحكو سمين كرمجرتو إلهي جي أود أصلها وحا لاذهي أعوذ بك وحان كام مغنقلا من زوال نعمتك نعمة أسيس إلهيو إني إيجزوشو إني إيجتكتو وكام مغنقلا نعمة الإسلام أقوي أنت إلهو إني إيجزوشو أو إيجتكتو وكام مغنقلا وحان كام مغنقلا نعموين كان أسيس إني إيجتكان نعمة وناكس نعمة بدن أسيس عرورة أسيس حاسة أسيس قروحة أسيس هضل وهضلة وحان مقلة وحان أركاء نعمة مكوب كري إلهيو نعموينك إسيسي إني إيغتا قال وأكام مغان قال إلهيو هذيقنا وحالو باهيهي وحيالها نعموينك إني كاتا قال سببت أنقوناي إنا إسكد ديسيد أو إسكد دافتيد أو غوهر ريو إنا إلهي عاسيسي وحاكالو لقاق باهيهي إنا بديسيد وحيالها نعموينك كو هاينايو وحنا نعمة ذيكا كحينيسا أو دنبقة إيا معصية إنا إلهي كاكشد وحنا نعمة ذي أو هيستي ويكو جوغيسا ويكو زياديسا تن كاكحينيسا إسكا إلالي تن نعمة كو زيادينيسا نبضي محاوية تن نعمة كو زيادينيسا والشكر إنا إلهي أمهد إليسي سيدو إلهي سبحانه وتعالى إن شكرتم لأزيدنكم هدا إيغو شكرسان إيما هد عرسان نعمة ذا هايستان وإذين زيادنا وإذين بضنا وإذين باركينا إنا إلهي إيغو مهد عرسد عليسكي كو هايس محيطا طلبات إلهي وحاد كما قنقليسا تحول العافية عافي ماتك هايستي قف عافي مات قبي عافي ماتك إن لغا قاضي جرخ اللوغو بدلي جرخ أوسنك كعيني كانسر لوغو بدلي ديكرا لوغو بدلي سكرا لوغو بدلي عافي ماتك نينكي اسكو أرداي هالمرو فريستيبو هاندي كابو نقضي إلهي وحاكم وانجيلي سمارك النعمة عافية آهيستي إن لغا بدلو لوغو بدلو مصيبو أم جرخ مركا تاس إلهي كما انجشت وحالو باهيه إلهي إنا ويديستيد إنو قصيو عافي مات اللهم إني أسألك العفو والعافية إنا كدعوستي إذن إلهي كما قال مركزتو إنو إلهي كاقاضو عافي ماتك لأن إلهي هدو كاقاض عافي ماتك كاقاضو وحيالها آهربتي حتى مسميسن كرتي ماشي آهربتي ما آدي كرتي الدنيا ذا مسميسن كرتي بل وحال غيابة وحيالة أهلت حتى آخر إنا أسمي ستدو قيام الليل وإستاكتد أما آسونت إنا ذا سومي كرن سيدا درتد وحال هذا إله يو وحال ربا إنا نقض أدون أذيغ كوشقيو وحال ربا أدون جسمي عافماتك وإستعمال طاعة ذا إله يو عافماتك هايغ قاد أعوذ بك من تحول عافيتك تنسى دحات إلهي وحا كما ينقليس فجاءة النقمة هل مر نقمة إني كوسو دكتو ويكال حنون بديه لبضى بواحنون مصيبة قفكني هل مر كوسو دكتو إني ترتيب ووسو دكتو ويكال حنون كوليهين أذيقو اسكفيو بفامل كاقا ميل أو درتو فرحسن هديلو ويرا فامل كاقا كل قاريقا لقدومي ويكال نحتم بضان تغي مركو اسبتال جيفي ووح بضان حنون سنا أو كتب لنت ويكال حنون بديهين مرك إلهيو وحاد لا إله وحان كام مغان قالي مصيبة حل مر إلي أوسو دكتو أنفلنين وكام مغان قالي تن أفرادو أووين وحاد لا إله وحان كام مغان قالي جميع سخطك إلهيو سخط كاقا حناك كاقا إنا إيو حناكتد إنا إيو عروتد إي حناكتد أذي إله وكام مغان قالي هدو إلهي كا حناك وكود ماتي قف وحكو قبن كرو هبيرات لا قاب ولا مسلم ولا شيخ ولا شيطان قف وحكو قبن كرو هبيرات مجرتو قفكو إلهي كعرود الدنيا نوكو هلاك سما آخرا وأقدر انتحي من أعرض عن ذكري فإن له معيشة ضنكا وحالي الدنك معيشة ضنكا إنو كنو راضا
آخرين نار جهنم إن قدام بيسو سيدا درتد وحال هذا إله وحان كام مغان قري جميع سخطك أو قدام بيتي الله سبحانه وتعالى وحان ويدي سنين إن قدام بيقين الدافو نار تنقو حريو أهل الجنة نقاليقو أفرتان أرنو آتك أحنه إنو إلهي نقام مغان قليو آمين لها جزاكم الله خيرا بارك الله فيكم إله درتي سائدين جعلهاي دعوين كان كابل أو خير الدنيا آخر إذين وضو مصائبتنا إذين كان مغان قلنيسان إذين سوء قدبنا مر والبو إذين كان وحايدين كالربا إنا حفدي سان أو كعمل فشار إنتا سان ربا حفدي كدعوي سوسان أجرك كهلو ولا لها كلانا أسي قدبها إلو بنا إن شاء الله دعاك لما نور لمنو نبي محمد صلى الله عليه وسلم مركز كدعوي سنجري جوابتنا وحاوية حا هذا ربطت إنا أغاتدنا وإنو أربعة صوصعته يكو دافن أربعة صوصعته وادعو آد أقيما بضنو آد أفائذ بضنو كل يباني ست إن شاء الله تعالى إلى أربعة صوصعته لغا كارين وحا لغا ربا إنا لغي ستد حفدي ست كفائدي ستد كعمل فشد ولا لها كلا نؤسي قد بسد جزاكم الله خيرا بارك الله فيكم خيرك أكتاذا يو استاغن كليب كان سي قد بي أما أذيق حفظي وددك لبر نبي صلى الله عليه وسلم مال مال مها كم دوحو أصو قلي عبد الله ابن مسعود أسيقو دعوي سنة يوحو كويري سل تعطى عبد الله يوحى ربت ويديسو والوصينا هذا عبد الله ابن مسعود دعوه كل دعوي استي وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين برنامج كان لي هذا أربع أول بو يدعو عصب وبرنامج أسبوع له مالي والبو أربع هل دعو آدو قابا آدو قيمة بضن أياسوسي ديننا إن شاء الله تعالى أديقنا وحالة قاربا إنا دقي ستيد أوت حفدي ستيد كدعوي ستيد ولا لها كلاني أسي قد بسيد بخير هنقولين خير الله بس الحمد لله والصلاة والسلام على رسول الله ولا ليال ميل والبقات جوكتان السلام عليكم ورحمة الله وبركاته وحلقة دي لباتن إيا أفرات وبرنامج كي أها أربعة والبقية دعا عصب دعا قابا وآد أقيم بضن ولا ليال الأربعة ذي لصور دافي ولباتن إي سدحات يتيك سيه الرئيس حلقة لباتن إي لبات كو إي لباتنات لباتنات سقال إي طبنات يسديد إي طبنات بوحان كسو شيكين دعوي النبي محمد صلى الله عليه وسلم مرول بكو دعوي سنجي أو كمد دعوي كآتك أو قيمها بضن ما أنت دعاء تضبات أيان ربائنا كلو ذاقو ودعوي نبي محمد صلى الله عليه وسلم آد ودعوي سنجري أما صحابة ذي سأوبر سري مركز ودعوي ستان ولا ليال أدونك نعمة ذي سمتهاقنو وأركتين قفا مال لعقله مال وفقير ما انتو في يويهي مال وحنوسيهي مال عرورة أجوكتو مال عرورة ويكتاكين مال وفرح سيئة أسيحاس كيسة مالي نسيحات كويسكو حناك سيهين يعني نعمة تاغن مرهن أو سيدة دو تاغن سيدة درتيد وحا لغا قبا هيا هاي إنا إلهي ويدي ستيد إنو كوسو نعمة دو كسيي إلهي وحو بحيا نعموين أو فضلي كيسا إي كرم كيسا أو كبحيا وحا نغا شقي سينا ما كرم كيسا أو كبحيا نعمة دو إلهي كسيي وحا ويدي ستا إنو إلهي كوسو وحا تكما قنقشا إنو إلهي كاقاد حلقة دي لصور داف إيان كشاكيني دعوين كاسو إلهي أغنبغن قليسي نعموين كنو كاقاضو ما أنتنا إن شاء الله تعالى وحان ربا إنو كلو ذاقو لما الدعو أو آدو قابا أو آدو قيمة بضان تن أوقوه الرئيسو ما لما المها كمده نبي محمد كسلي صلى الله عليه وسلم أيا وحو أصو قلي عبد الله بن مسعودو قرآن أقريه سورة النساء بقولك آي أوقوه الرئيسو أقريه مركز الدعوة سنعي نبي صلى الله عليه وسلم حكري سل تعطى ويديسو والغسيناه كذب عبد الله بن مسعود وحوك الدعوة استي دعذان آتك أقيمها بذن نبي محمد صلى الله عليه وسلم
وجوبو وأقري. اللهم إني أسألك إيمانا لا يرتد ونعيما لا ينفد ومرافقة محمد صلى الله عليه وسلم في أعلى جنات الخلد. الله أكبر. عبد الله بن مسعود رضي الله عنه حليه إله وحانكوي ديستي إيمان لا يرتد نقولين قال لي ما كان أجر إيمان كأسيس نعمة وازمة إله يوسف ونعيما لا ينفد نعمة أن بدل ما نين بصعوت له إيه ومرافقة محمد صلى الله عليه وسلم في أعلى جنات الخلد جنة كليمة ويديس روح ويديس النبي محمد إنه جنة الخلد وصان ولا نقض هذا ولا لدعاء في رسي أقيمها بضنتها إلهي وحا ويديسني سيسدح أخينو آدو قيمة بضنو نعمة إلهي بحيئه تنكوبا إيمانا ويديسني إيمانك يا بحيو إلهي سبحانه وتعالى إلهي إيمانا لغن نقولين تتك قاركو سبحان الله وحا أركيس دين تيسو وحو أقضنا علشان الدنيا ما أنت مسلم واي بر منافق واي بر وحا ويهب كرد ومربوح وسمينا صوت وحا دين تيسو قيمة لما لغن سيدا درتيد أذيغا وحا لذا إله يو وحا كاما قلي إيمان لا يرتد أن نقنين مرن إسبدل إنو كؤك عماهين أن هوس أدعين وحا كالو إلهي ويديسني سنعموين كوكو سي عافي ماذو كو سي عرورو كو سي شقو كو سي حولو كو سي وحبضا نعموين كو إلهي كو سي وحا لذا إله وحا ربا نعموين أن بدمانين بوطلة تو إله إيوطلة إيوطلة أدينا ساكويس نعموين كسوحا لوباهي نعمة كسو كسي إنا تلاهد اللهم لك الحمد إنا تلاهد عملا وقولا أو مهد عرس إلهي لأن الله سبحانه وتعالى وحونا وشي كتابي سلا إن شكرتم لأزيدنكم هدا إلهي نعمة كسي أو مهد عرس إلهي سبحانه وتعالى وكوبضنا وحاكلو إلهي ويديسني سن نبي محمد إنا جنة صان كل نقط مرافقة محمد صلى الله عليه وسلم يعني في الهمة العالية في جنة كريمة ويديسني سن وحا ويديسني سن جنة النبي محمد جنات الخلد إنا لجوكت نبي محمد جنة وقلا نودو تبارين جنة وقلا ماشو أسر ريسون وقلا هذه جنة بسم الله إلهي وحاله ومرافقة محمد رفيق وحا قفك قفك لصلا يرافقه وحان ربا النبي محمد صلى الله عليه وسلم جنة إنا رفيق أولو نعضو أولو السقضو وأن كتقنا ربا جنة ويدي سنيسا إليها النوع أخبالو اللهم إنا نسألك إيمانا لا يرتد ونعيما لا ينفد ومرافقة محمد صلى الله عليه وسلم في أعلى جنة الخلد آمين لها إليها النوع أقبله وحاكا لو جرت الدعاكا لو إلهي أكو يديسنيس نعيم تيس اللح نعمة تيرينيس أو إلهي ويديسنيس إنو كو هاي وكو سوغو دعا ذا نوحي وضعتا لح أخرين وآدو قيمة بضل وحا إلهي ويديسنيس لح أخرين وآدو قيمة بضل وقف والبو مسلم وباهي هذا بدعا ذا اسمحيتها قرمان الأقلستا اللهم إني أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة والنجاة من النار آمين مكرك علينا سيفي على الأقلستا اللهم إني أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة والنجاة من النار آمين حتى جمعتنا دعو سني سيدني ماشان إهيس اللهم إني أسألك وحاليضه اللهم إنا نسألك إنا جمعك إهيس أمرك وحاليضه اللهم إنا نسألك إنت كلا بأسكم إني وحاك إهيس إنا تنكوبات اللهم إني أسألك موجبات رحمتك إلهي وحا وكوي ديسانيس بالله قيبه اللهم يا الله إلهي يا أبو ريو مقعيذ وناكسن له وحان كويدي سنة
موجبات رحمتك وحكستو او رحمت دادا اي جينايو وناقا صلادا صونكا وحكستو رحمت دادا اي واجبينايو الهو واكوي ديستي طلبات وعزائم مغفرتك الهي وعزم عزيمة اسي اخيرك كوسميو سايقو دنبي دا تنسدحات والسلامة من كل اثم الهي يجبد بادي وحكستو دنبي اما دنبي ايك حيناي يجلنا الهي يجبد بادي تنأفرات والغنيمة من كل بر الهي وناكستو خيركستو وحا ايقسيسا وحبضن ايقسي تنشنات والفوز بالجنة الهي وحا ايقلكتا دادك كوغوليستو اما ادقليسي الجنة الهو ايقل تلحادنا والنجاة من النار إلهي ونارتا إيقبت بادي داتك النارتا كبت باداي وآت كبت بادي نيسيد إلهي يقول هل مروحا في رسا بس دعانا سيسوق حك حكتو كو وحاوي ديست إلهي أسألك موجبات رحمتك وحكستو رحمة دادي إيقيناي إسياتري كدب وحا إلهي ويديساتي عزائم مغفت إنو قوانكو سيئو وحواناكسين أكو سيس أكو سميسي لغو دم بلافو marka jannada weydiisatay waxa magfira ku sameysan weydiisatay tan saddexaad waxa weydiisaneysa inuu ka ilaaliyo wax kasta oo dambi ku gelinay tan afraad waxa si weydiisaneysa khayrkana wax badan iga sii tan shanaad waxa weydiisaneysa janna inuu ku giriyo tan lixaadna waxa weydiisaneysa naar inuu ka badbaadiyo duco ka qiimo badan wiliga ma aragteen hadoo macnaheeda maadaama aan ogaani waxa rabnaa inaan ka jawaabno goorma lagu duceysta waqti walba ku duceys sujuudka ku duceys salaada kadib ku duceyso mar allaale markaa raadid ku duceyso waqti ma lahan meelna ma lahan waa duco nabigeena la baray aad u qiimo badan ilaahay ku weydiisanaysid waqtiga raadid iyo meesha raadid sidaa darteed mar kasta ku duceyso walaalaha kalena u sii gudbi bakhiil ha noqonin ducada agtaadii istaagin mar kasta khayrka walaalaha u sii ku gudbi adiga xifdi ولا لها كربر أما كليب كان وجود بي جزاكم الله خيرا بارك الله فيكم وإنه حلقة صوتي دعوة عصب جزاكم الله خيرا بارك الله فيكم السلام عليكم ورحمة الله وبركاته.